زیانگەیاندن بە ئابووری وڵات. چی تۆ کە بابە ئەوە ڕەسمە ڕەسم. ڤاکسینێکە بۆ بەهێزکردنی بەرگری ها لەش حەبە خۆ. بەرامبەر ئەم. بەلێ فیلمێ ماین کلێمێنسی فیلمێ رەحمی عاقل کورتە فیلمەکە مە ساڵا 2021 هەیڤانە مە سلێمانی تەسویر کرد بەرهەمێ حکومەت هەرێما کوردستانێ بە هەڤکاری دگەل ساڤا پرۆدەکشن و بادینان میدیا بەس پۆست پرۆدەکشناوی چۆ ساڵا 2022 یا چێن بێژم بەرهەمێ ساڵا 2022 یان وەکە فیلم یە خلاص بوو یە حازرە بۆ ڤیستیڤاڵا بڕێکا کۆمپانیەکە بڵاڤکردنێ بۆ ڤیستیڤاڵ ئەم دێڤرێکین بۆ ڤیستیڤاڵێت ناڤخۆیی و دەرەکی. فیلم گشتی بەحسێ نەخۆشیە زەهایمەرێ دکەتن کو بەحسێ ل دو مە دو کارەتەرێت ڕەیسیێ تەنگ یت سەرەکیت فیلمی دە ژن و مێرەکن یت مودرێنن کو ل سەردەمانە دژین ژ ئەگەرێ وندا بوونا کوڕێ وانا کو چ دەنگ و باسن نینن سەر کوڕێ خۆ دایک تووشی نەخۆشیە زەهایمەرێت بیتن هەروسا باب ژی وەکی کارەکتەرێکی دی یە سەرەکیێ فیلمی یعنی چاڤلێکردن و گوهداناوی بۆ هاوسەراوی کو تووشی زەهایمەر یعنی گشتی بەحسێ گشتی ناڤەرۆکەوەی ئەوەیە. هەرچی ڤیستیڤاڵ هەبن یە دڕێدا کو فیلمە خلاص بهندیە بت ئەو مینتە سەروێ کۆمپانیا دێ فرێکەت بۆ ڤجا وەرگرتن و نەوەرگرتن و ئەوێ دی هەمی عایدی وێ کۆمپانیەیە. بێگومان خەرجیات گەلەکن یەت فیلما و کورتە فیلم ژی یعنی هەر خەم هەم خەرجیاتێت وی گەلە گەلەکن. بەداخوا گەلە جارە ئەمە گوتی و هەر بێژین ژی یعنی نزانم دەعم نینە وەکو پارە و خەرجیات بەس شتێ خوشی ڤی فیلمی مە کری هەمی ستاف ئەم وەکو هەڤاڵا بووینە لەگەل گودو یعنی پارەیەکی معنی مە بیر هەندێ نەکریە کو کی چەند پارەیە کی چەند پارەی نێ مە هەمیە وسای شۆل گیری بۆ سەری خستنا فیلمی چونکە هەرێکی هەرێکی شۆلە کرد بیتن فیلمی یەویە ژی نێمە بتنێ بتنێ بێگومان خەرجیەت هەین سوپاسی بۆ لانت مگوتیەوە تاریکاری ئامە کری حتا ڕادەیەکی باش. تو زانی ئەڤ شۆلێ ئەم دکەین یەمە ئارت سینەمایە نە سینەماکە بزنزە یا تیجاریە و یعنی ناڤبەینا ئارت سینەما و بزنس سینەما جیاوازی گەلەکێت هەین بەس یەمە ئارت سینەما ستافەکی کێم بەس خودان ئەزمۆن و یعنی پارە نەل بەرچاوێت مە زێدەتر سەرێ خستنا فیلمی و پەیامە فیلمی ئەڤەل بەرچاوێت مە ئەگەر نا ئەڤە تو دبێژی خۆزیت مەسەلەن وەکی دەزگایەکی هەبا بۆ ئەرشیفکردنا فیلما یان بۆ پاش بۆ ینی بۆ دەمێکی پشتی چەند ساڵەکە ئە فیلم هاتبانە نمایشکردن ئەف تشتە نینە بەداخەوە. چۆنی کوڕم باشی؟ باش باش. ئە فیلمە وەکی من گوتی بدومای کاتی حازرە ئەم لەگەل کۆمپانیەکی ئاخفتی تەقریبەن مامت ڕێککەفتین بۆ بەڵاڤکردناوی بۆ سینەمایا جا چ ڤیستیڤاڵا نزیک ئەو شوێن شوێرە دەست پێ بکەن بەس ڤیستیڤاڵت باش. بێ زەحمەت دەمێ قسە لەگەڵ کاک تۆفیقا بکەم. من کچی ئەوم ناتوانێ قسە بکا باوکم کۆرۆنای گرتووە و ئێستا لە نەخۆشخانەیە.